سلام ءُ دروت گلیں چاروکاں، وش اتکے۔ بازیں مدتی ءَ رند من شمارا وتی دیوان توکا وش اتک گوشاں۔ ءُ انچو کہ شما سرپد ئے، کرونا سالے ءَ گیش ایں کہ ہست ایں ءُ کرونا ءِ بازیں رندا ما کرونا ءِ سرا باز رندا گپ رپ جتا۔ مرچی منی مول مراد اش ایں کہ کرونا ءِ مئے ویکسین کہ در اتکا چار پنچ قسمے گا۔ بازیں مردمانی گوشگ ایں کہ کرونا ءِ ویکسین جنگا بعد کرونا ءِ انجکشن شریں جنگ ءِ، مطلب چائنا ءِ، امریکہ ءِ، روس ءِ درستیں انی مارکیٹ ءَ اویلیبل ایں۔ ءُ باز مردم گوشی اے شر نہ ایں، باز گوشی آ شر نہ ایں۔ ءُ ہمے ٹاپکانی سرا گپ جنگ ءِ واسطہ ما مرچی ڈاکٹر مجید صاحب دعوت داتا ءُ ڈاکٹر مجید صاحب ءَ ما ہمے ویکسینانی بارہ ءَ جست پد کنیں۔ ما تئی منتوار ایں خلیل جان، اے پروگرام ءَ تو مارا ہوار کتگ گوں۔ درستاں چہ پیش ڈاکٹر صاحب، ما ترا وتی دیوان توکا وش اتک گوشیں۔ ڈاکٹر صاحب، ما تو کرونا ءِ بارہ ءَ باز رندا گپ رپ جتا، کرونا ءِ بارہ ءَ باز ترا جست پرس ہم کتا، مردمانی سوال بیتگ، ما آنی سوالانی جواب داتگ ءُ تو وتی ویڈیوانی توکا ہم، وتی یوٹیوب چینل ءَ ہم بازیں رندا اے موضوعانی سرا کرونا ءِ خاص کر تو گپ رپ جتگ۔ ءُ انی کرونا ویکسین کہ انی اویلیبل ایں، مطلب سے چار قسمے گا، ءُ اشانی توکا کجام شرتریں، کجام توکا سائیڈ افیکٹ ہستیں، ءُ ایشی جنگ شر ایں یا نہ؟ باز مردم چو گوشنتے کہ ایشی جنگا بازیں دگہ نقصان با، ءُ مرچی ما لوٹاں ہمے موضوع سرا ترا چندے جست بکناں۔ ایشیں کہ ویکسین کستیں باز ٹائپ ہستاں، تو راست گوشے، بلے ایشیں کہ ہرچ ویکسینے یا ہرچ انجکشنے اویلیبل ایں بازار ءَ، مارکیٹ ءَ، تئی ملک ءَ، تو کجام ملک ءَ نشتگے، تو کجام ہند ءُ دمگ ءَ نشتگے، آ دمگ ءَ ہرچ ویکسینے اویلیبل ایں، آئی ءَ زرت کنے تو۔ درستیں ویکسین شر اَں، پرچا کہ درستیں ویکسین چہ FDA ءَ چی اپروو بیتگاں ءُ اتکگاں۔ تو مطلب ایشیں کہ ہرچ ویکسینے تئی ہند ءُ دمگ ءَ موجود ایں یا اویلیبل ایں، تو آئی ءَ زرت کنے۔ اچھا ڈاکٹر صاحب، مئے دیمترا جست ایشیں کہ کرونا ویکسین ءِ جنگا چہ پیسر ترا PCR ٹیسٹ بزاں کرونا ءِ ٹیسٹ کنگ لازمی ایں کہ مردم انجکشن جنگا چہ پیسر کرونا ءِ ٹیسٹ ءَ الم بکن؟ نہ واجہ، ویکسین ءِ کستیں جنگا چہ پیسر کستیں PCR ٹیسٹ کنگ ضروری نہ ایں، المی نہ ایں۔ تو کستیں ویکسین ءَ جت کنے بغیر کستیں PCR ٹیسٹ ءَ، تو پیسرا ہم زرت کنے۔ ڈاکٹر صاحب، ویکسین جنگا چہ پد، پدا اینٹی باڈی ٹیسٹ کنگ لازمی ایں کہ مردم وتی اینٹی باڈی ٹیسٹ ءَ بکنت کہ آیا ہمے کہ ویکسین ما جتا، گڑا مئے باڈی ءِ توکا اے ویکسین کارا ایں یا کارا نہ ایں؟ ویکسین جنگا چہ رند ہم کستیں ٹیسٹ کنگ ضروری نہ ایں۔ اینٹی باڈیزانی ٹیسٹاں پیسرا ہما زمانگا کہ ٹرائل چلگا بیتا کستیں ویکسینانی، تو آ زمانگا شاں اینٹی باڈیز کستیں ٹیسٹ کتگاں ویکسین زیرگا چہ رند، بلے مرچاں کستیں کنگا نہ آں۔ ویکسین ءَ چہ رند اینٹی باڈیزانی ٹیسٹ کنگ ضروری نہ ایں، المی نہ ایں۔ ڈاکٹر صاحب، باز مردم انچو گوشنت کہ تو وقتے کہ ویکسین جنے، اولی ڈوز جنے، گڑا دومی ڈوز جنگا ہمے ڈیوریشن کہ دومی ڈوز کہ ترا جنگی ایں، اے ڈیوریشن مردم وترا اولی ڈوز ءَ گا چہ دومی ڈوز ءِ ڈیوریشن مردم وترا کوارنٹائن بکن، اے لازمی مردم کوارنٹائن بکن۔ باز مردم چو گوشاں کہ تو اولی ویکسین کہ اولی ڈوز جتا، گڑا دومی ڈوز تاکہ نہ جتا تو گڑا وترا کوارنٹائن بکن، مطلب لوگا بند کن، ڈنا در میا۔ جی ناں واجہ، ویکسین زیرگا چہ رند ترا کوارنٹائن بیگی نہ ایں، تو ویکسین ءَ چہ رند تو وتی نارمل زندگی ءَ گوازینت کنے۔ اولی ڈوز ءَ چہ رند، او آئی ءَ چہ رند تئی دومی ڈوز لگی، آئی ءَ چہ رند ہم ترا کوارنٹائن بیگی نہ ایں، تو وتی نارمل زندگی ءَ گوازینت کنے۔ ڈاکٹر صاحب، دیمتر مئے جست اش ایں کہ اے ویکسین ءِ چنچو ڈوز آں؟ اے درائیں مارکیٹ ءَ کہ اویلیبل ایں اے ویکسین، ایشانی درستانی ڈوز یک حساب آں؟ باز گوشی یک ویکسین ءِ دو ڈوز آں، و باز گوشی یک ویکسین ءِ سے ڈوز آں، ایشانی ڈوز مختلف آں۔ و فرسٹ ڈوز ءَ و سیکنڈ ڈوز ءِ ڈیوریشن چچو ٹائم ءِ گی؟ او گیشتر ویکسینانی ہستیں کہ دو ڈوز آں۔ اولی ڈوز ءَ کہ تو جنے، موسٹلی کسیں گیشتر کہ 2 ہفتگا یا 3 ہفتگا چہ رند کسیں آئی دومی ڈوز لگی۔ تو 2 ہفتگ یا 3 ہفتگ درمیان کسیں اشانی گیپ ہستیں، اولی ویکسین ءِ و دومی ویکسین ءِ۔ ڈاکٹر صاحب، ما باز مردمانی دپا اشکتا کہ وہدے کہ ترا کرونا گپت گڑا تو ویکسین جت نہ کنے۔ آیا اے راستیں گپے یا اگاں من کرونا گپتا گڑا چچو مدت پد ما ویکسین زرت کناں؟ ہاو، اے باز شریں سوالے کہ کرونا ءِ بیماری ءَ چہ رند مردم چنچو وہد ءَ چہ رند کستیں آ ویکسین ءَ زرت کن۔ ایشی گیشتر اشیں کہ ریسرچ و تحقیقانی مطابق کہ چون ای ہما مردماں کستیں کرونا بیتا، پازیٹیو بیتا، آ کستیں ای توکا سائن سمپٹم اتکگاں و آ کستیں اسپتال داخل بیتا یا کستیں لوگ توکا بیتا، وتی درمان و کستیں میڈیکیشن استعمال کتگ انت، بلے ای توکا سائن سمپٹم بیتا یا تکلیف بیتا یا کستیں ٹیمپریچر یا دگہ اچی سائن سمپٹم بیتگاں کرونا ء، تو آ کستیں ویکسینیشن ء کستیں 3 ماہ بعد زرت کن۔ اے کستیں ریسرچ و تحقیقانی مطابق اشاں کستیں اے ٹائم ڈیسائیڈ کتا۔ تو 3 ماہ بعد کستیں مریض ویکسین ء زرت کن۔ ڈاکٹر صاحب، باز مردماں کرونا ویکسین جتا، ویکسین جنگ ء پد ہم کرونا گپتا۔ واقعی کرونا ویکسین جنگ ء پد ہم مردم پدا کرونا گری؟ ویکسین ء چی رند ہم لہتے مردماں کرونا بیت، پرچا کہ اولی گپ اش انت کہ ویکسین 100% نہ انت۔ چیزے مردماں ویکسین ء جنگ ء چی رند ہم کرونا کستیں پازیٹیو بی، بلے آ کجام مردماں، آ کستیں لہتے اش انت کہ بلکیں آ مردماں یک ڈوزے جتا، آ یک ڈوزے ء چی رند آئی ء کستیں ہما باڈی توکا، جسم توکا ہما اینٹی باڈیز شری سرا ڈیولپ نہ بیتگاں، تو ہمے وجہ چی کستیں کرونا بیماری آئی ء پدا گپت کن یا کستیں پازیٹیو بی۔ دومی ہما انت کہ آئی ء دوئیں ڈوز جتگاں، بلے اش انت کہ ہما ڈیوریشن پورا نہ انت، 2 ویکس یا 3 ویکس کستیں پورا نہ انت۔ او شری سرا کستیں آئی ء جسم ء ہما اینٹی باڈیز کستیں نہ بنائینتگاں، ڈیولپ نہ بیتگاں آئی توکا، تو آ کستیں کرونا آئی ء بیت کن۔ تو ہمے وجہ چی لہتے مردماں کرونا کستیں ویکسین ء چی رند ہم پازیٹیو بی یا گپت کنت، بلے اش انت کہ آیان توکا ہما وڑیں سیریسیں کستیں علامات یا نہ باں یا کستیں سیریسیں سائن سمپٹم نہ باں۔ ڈاکٹر صاحب، انچو تو گوشگا کہ کرونا ویکسین جنگا پد ہم مردم کرونا کہ گری، گڑا مردم پرچے کرونا ویکسین بجن؟ پر تو آلریڈی کرونا ویکسین جنگا پد ہم تو سیف نہ، گڑا اشی جنگ چی لازمی؟ تو شریں سوالے جست کو علی۔ بلے اش انت کہ ریسرچ و تحقیق مطابق ہما مردماں کستیں کرونا ء ویکسین زرتا، دوئیں ڈوز زرتگاں، آہانی کستیں اینٹی باڈیز کستیں شری سرا ڈیولپ بیتگاں۔ اگاں آہاں پدا دوبارہ کستیں کرونا بیماری ء گپتا یا کرونا بیماری ء آماچ بیتگاں و آہانی ٹیسٹ پازیٹیو اتکا، تو گڑا آہانی توکا کستیں مائلڈلی ہما کسانیں کستیں سائن سمپٹم بیتگاں، مائلڈ سائن سمپٹم گوشتن، آہانی توکا سیریسیں سائن سمپٹم نہ بیتگاں، یا کستیں آئی سی یو ء یا کستیں اسپتال ء داخل نہ بیتگاں۔ ایشی وجہ چی، پرچا کہ ہما اینٹی باڈیز آئی توکا موجود بیتگاں۔ تو ایشی وجہ چی کستیں ویکسین وجہ چی کستیں آ مردم کستیں سیف بیتا، بلکہ آئی توکا ہما عارضی یا کسانیں کستیں سائن سمپٹم بیتگاں، کسانیں کلگے، تپے یا کستیں جان دردی ء گپتا، بلے اش انت کہ سیریسیں چیسٹ انفیکشن نہ بیتا کہ آئی سی یو ء داخل بہ بی یا کستیں اسپتال ء داخل بہ بی یا کستیں خدا نخواستہ کستیں وفات بہ بی یا کستیں آئی وس کرونا وجہ چی کستیں ایکسپائر بہ بی۔ تو ہمے وجہ چی ویکسینیشن کستیں کنگ ضروری ہیں۔ و روچ مرچیگا کستیں ریسرچ و تحقیقانی مطابقا ہما مردماں کستیں ویکسینیشن زرتا، ہما مردم کستیں ویکسین بیتگاں، آہانی کستیں دوئیں ڈوز زرتگاں و اینٹی باڈیز کستیں شری سرا ڈیولپ بیتگاں آہانی جسم توکا، یک مردمے کستیں کرونا وجہ چی کستیں وفات نہ بیتا یا کستیں ایکسپائر نہ بیتا۔ آ مردم توکا کستیں اگاں کرونا کستیں پازیٹیو بیتا، بلے ای توکا کستیں ہما مائلڈ سائن سمپٹم گوشنتے، کسانیں سائن سمپٹم بیتگاں، خطرناکیں سائن سمپٹم نہ بیتگاں۔ آ کستیں جلدی انچو وش بیتگاں، 2-3 روچ توکا بغیر اسپتال روگا کستیں وش بیتگاں۔ تو ہمے وجہ چی ما ایڈوائز کنیں کستیں ویکسین ء کستیں مردم جلد سے جلد بزیری۔ ڈاکٹر صاحب، انچو اشکنگا گوشنتے کہ اے ویکسین جنگا چہ پد بازیں نقصان باں، مطلب مثال گوشی مردین اگہ جنتے گڑا آئیا مردانہ کمزوری بیتے توکا، جنیں آدمی یا مطلب چک نہ بی، اے گپانی توکا چچو راستی ہستیں؟ نہ واجہ، اے کستیں درو انچیں افواہ آں کہ ویکسین زیرگا چی مردانہ کمزوری پیداک بی یا کستیں جنیناں کستیں چک نہ بی یا انفرٹیلیٹی بی جنیناں توکا، اے کستیں درو انچیں گپاں کستیں اشان توکا ہچ ثابت نہ بیتا یا ہچ اشان سرا میڈیکلی کستیں پروف نہ۔ ویکسین جند زیرگا چی کستیں ہچ نقصان نہ بیتا، پرچا کہ سجیں ویکسین سیف آں و اے کستیں درو ریسرچ و چینا چی رند کستیں اے مارکیٹ ء آیگ بیتگاں و یک ادارہ ای ہستیں یا ایف ڈی اے گوشنتے، آ ادارہ کستیں شاں اپروول گپتگ و اے مارکیٹ ء آورتگاں۔ بازیں مردمان سرا چی ریسرچ بیتا، سالیا تک اے ویکسین سرا ریسرچ بیتا، نی کستیں سیفٹی ء چی رند نی مارکیٹ ء آورتگاں و اشانی زیرگا چی ہچ نقصان نیستیں۔ ڈاکٹر صاحب، باز انچیں مردم ہستاں کہ آیاں کرونک بیماری ہستیں، مثال یکے شوگر بیماری ہستیں، دل بیماری ہستیں، یا کہ اسک ہستیں، یا بی پی، بلڈ پریشر مردم ہستاں۔ اے وڑیں مردم اے ویکسین ءَ زرت کناں یعنی؟ شکر بیماری و دل بیماری کستیں مریض کستیں شا سیفلی زرت کناں، بلے ہما کستیں مردم وتی ڈاکٹر مشورہ چی رند اگاں آئی شکر کنٹرول ایں یا کستیں آئی بلڈ پریشر کنٹرول ایں، وتی دوائیاں کنٹرول سرا ورگا ایں یا کستیں آئی دل بیماری اچی دوائی ہستاں، آ وتی ڈاکٹر مشورہ چی رند آ کستیں ویکسین ءَ زرت کناں، سیفلی زرت کناں۔ اگاں تئی بلڈ پریشر کنٹرول ایں، تئی شوگر کنٹرول ایں، تئی ڈائبٹیز کنٹرول ایں، ڈاکٹر مشورہ چی رند ہما ڈاکٹر کستیں ڈیسائیڈ کن تو کجام ٹائم ءَ زرت کنے، کجام میڈیکیشن کرا سٹاپ کنگی ایں پیسرا چی رند کستیں تو ویکسین ءِ ڈوزاں جت کنے، بالکل سیف ایں۔ ڈاکٹر صاحب، اے ویکسین ءَ کسانیں گونڈواں ہم جت کت کنے؟ گونڈوانی ایش ایں کہ انڈر 16 آنی سرا زنتا انچو ریسرچ نہ بیتا۔ ریسرچ انگا کستیں جاری ایں۔ فی الحال کستیں گونڈواں کستیں دئیگا نہ ویکسینیشن انڈر 16 ءَ۔ او دیمترا بلکیں کستیں نوکیں ریکمنڈیشن در کئے یا نوکیں اپڈیٹیں در کئیتیں، بلکیں گونڈواں دیمترا بجناں، بلے فی الحال کستیں انڈر 16 ءَ کستیں ویکسین دئیگا نہ۔ ڈاکٹر صاحب، ہرچ مردماں کہ ویکسین جتا کرونا ءِ، گڑا آنی واسطہ پرچا ماسک و سوشل ڈسٹینس دارگ انگا ضروری ایں؟ پرچا؟ اے باز کامنیں سوالے، شہ بازیں مردم جست کنگا کہ ما کستیں ماسک انگا چیا استعمال بکنیں، ویکسین ما کتا، ما سجیں چیز کستیں کتگاں، انگا کستیں ما ماسک چیا استعمال بکنیں؟ اچھا، گپ ایش کہ ما پیسرا ہمے گپ جا کستیں ویکسین کستیں 100% کستیں مچین نہ ایں۔ ویکسین جنگا چی رند ہم تو کستیں کرونا کستیں ترا پازیٹیو بیت کن۔ تو ہمے واسطہ ماسک استعمال کنگ کستیں ضروری ایں، بلکیں کستیں کرونا ءِ کستیں تو آماچ بہ بے یا کستیں کرونا ترا پازیٹیو بہ بی، تو دگرے رکینگ واسطہ یا وتی سیفٹی واسطہ شیں کہ تو ماسک ءَ کستیں استعمال بکن و کستیں ہما سوشل ڈسٹینس ءَ تو شیں دیر ترا بدار مردماں چی۔ بلکیں کستیں اے بیماری تئی توکا بیت ایں، کرونا کستیں ترا نقصان بداں، بلے شیں کہ دگہ یکے ءَ تو اگر ٹرانسفر بکنے اے بیماری ءَ یا کستیں وائرس ءَ، و آئی ءَ کستیں ویکسین نہ زرتہ، بلکیں آئی ءَ گیشتر نقصان دات کن۔ تو دگہ مردمانی سیفٹی واسطہ تو کستیں ماسک ءَ شیں استعمال بکن، یا اگاں تو انچیں مچی جاگہے ءَ روئے یا انچیں دیوانے ءَ روئے یا انچیں بندیں جاگہے ءَ روئے، تو کم سے کم ماسک ءَ استعمال بکن۔ تو ہمے وجہ ءَ کستیں ریکمنڈیشن است کہ ماسک انگا استعمال بہ بی۔ ڈاکٹر، سمپل سوال ایش ایں کہ اے کرونا کدی ہلاس بی؟ کرونا کدی ہلاس بی؟ کرونا ہلاس بیگ ءِ کستیں یکیں طریقہ ایں، صرف یکیں راہ ایں، صرف ویکسینیشن کنگی ایں۔ کرونا ہما ٹائم ءَ کہ ہلاس بی، کستیں سجیں دنیا کستیں ویکسین بہ بی، سجیں دنیا ءِ مردم کستیں درو ویکسین بہ باں او درو ویکسینیشن بزیراں و اینٹی باڈیز ڈیولپ بہ بی شان توکا۔ کرونا بیماری وائرس ءِ جند و ہلاس نہ بی، بلے شی مردمان توکا کستیں درو ہما امیونٹی یا اینٹی باڈیز درو ڈیولپ باں کہ مردم ہما نارمل لائف ءَ کستیں آتک کن۔ چہ دنیا توکا بازیں وائرس اتکا، دنیا توکا نوکیں وائرس اتکا، پدا ہلاس نہ بیتگاں۔ تو آہانی ویکسینیشن کستیں ہر سال کستیں کنگ لوٹی۔ بلکیں کرونا ویکسین کستیں ہر سال مارا کنگ لوٹی، زنتا اے وڑیں ریکمنڈیشن نیست، بلے دیمتر بلکیں اے وڑیں چیز بیتیں کہ ہر سال مارا کنگی ایں۔ تو اے کرونا کستیں بیماری ہو سکتا ہے بلکیں ایشی کہ مئے لائف توکا گون بہ بی گون۔ بارا ایشی کہ ویکسینیشن ہما یکیں راہ ایں کہ ویکسین کنگی ایں، سجیں مردم ویکسین کنگی ایں۔ تو ہمے یکیں پیت ایں نارمل لائف نیمگا روگ اگاں لوٹی مردم، گڑا ویکسین ءَ بزیری، جلد سے جلد بزیرتے۔ ڈاکٹر صاحب، عام پشانک و کرونا ءِ بیماری کہ ہمے گیری کہ تر پشانک و لگری، ایشی ءِ توکا فرق چی ایں؟ مردم چون پجا کاری کہ اے کرونا ءِ و اے یا کہ عام پشانک؟ پرچا کہ ہر وہدا مردم ٹیسٹ کت نہ کن، ہر جاگہ ٹیسٹ اویلیبل ہم نہ ایں۔ عام فلو ءَ و کستیں پر کلگ و پشانک ءَ تو کرونا چی چون ڈفرینشیٹ کت کنے؟ تو چون زانے کہ اے کرونا یا عام پشانک و کلگی؟ پرچا کہ اشانی ہما علامات و سائن سمپٹمز درو یک وڑ آیاں، تو بائی کستیں فزیکل ایگزامینیشن تو زانت نہ کنے کستیں کرونا یا کرونا نہ ایں۔ ایشی واسطہ ترا المی کستیں پی سی آر ترا ٹیسٹ کنگ لوٹی، و آئی ءَ چہ رند کستیں زانگ بی کہ اے کووڈ 19 ایں، کرونا۔ فزیکل ایگزامینیشن ءَ ڈاکٹر چو زانت نہ کن کستیں کرونا یا کرونا نہ ایں۔ تو ہمے وجہ چی کستیں کرونا ٹیسٹ ہم کنگ ضروری ایں۔ اگاں اچی توکا کستیں کلگ و پشانک یا کستیں ہمے وڑیں اعراض بہ بی یا کستیں ہمے وڑیں سائن سمپٹم بہ بی، اگاں آئی کرا ٹیسٹ اویلیبل ایں، آ ٹیسٹ ءَ بکن، اگاں ٹیسٹ نیست ایں، گڑا وتارا مردماں چی کمو دیر بداری۔ تکی واسطہ و ہما کلگ و پشانک ءِ دوائی کہ چی ہستاں لوگا استعمال کت کنتے، آہاں کستیں وتارا استعمال کت کن۔ اگاں آئی ءَ سیریسیں دگہ کمپلیکیشن نیستیں، دگہ ساہ بندی کسیں دگہ مسئلہ نیستیں، گڑا لوگ ءَ وترا کسیں کوارنٹائن کت کن۔ تو ایشی واسطہ کسیں ٹیسٹ کنگ ضروری ایں، PCR king ضروری ایں، اگاں تو زانگ لوٹے کہ کرونا ایں یا کرونا نہ ایں۔ ڈاکٹر صاحب، ما تئی منت وار آں کہ تو وتی قیمتی وہد مارا دا، او تو مئے چاروکاں آخری پیغام چی دیگ لوٹے؟ منی آخری پیغام اش ایں کہ تئی کرا ہرچ ہما ویکسین کسیں اویلیبل ایں، ہرچ ہند و دمگے اگاں تو نشتگے، ہرچ ملکے ءَ نشتگے، ہما ویکسین کسیں تئی کرا اویلیبل ایں، ہما ویکسین ءَ بزیر، ہما سیچن ءَ بجاں۔ اے ویکسین درست سیف ایں، اشان توکا دگہ ہچ نقصان یا ہچ کسیں اے وڑیں گپ نیستیں کہ نقصان دہ مردم ءَ۔ تو جلد سے جلد بزیرے، اے درو ویکسین کسیں سیف ایں، FDA ءَ چی کسیں اپروو بیتگاں، اشان توکا دگہ وڑیں نقصانات یا وڑیں دگہ ہچ نیستیں۔ سلامت باتے واجہ، منت وار آں شمئے باز باز۔